ڪرمپور ڀرسان ناپرڪوٽ جي ڪچي ۾ مغوي S H O Kashmore Gul Muhammad Mahar, police اهلڪار ۽ ٻين مغوين جي بازيابي لاء S S P Kashmore Kandhkot Irfan Samoon جي اڳواڻي ۾ جاري پوليس آپريشن دوران هڪ ڏينهن اڳ تيغاڻي گينگ جي ڏوهارين سان مهاڏو اٽڪائيندي زخمي ٿيل شهيد S H O Samandar Khan Chandio جي فرزند S H O Shabbirabad Sikandar Khan Chandio سندس گن مين احمد خان ابڙو جي رات دير سان سکر هيرا اسپتال ۾ آپريشن کانپوء صحت تسلي بخش ٻڌائي پئي وڃي جڏهن ته زخمي S H O Ghoraghat Abdul Hakeem Jatoi کي رات دير سان طبي علاج کانپوء سکر هيرا اسپتال مان ڊسچارج ڪيو ويو. زخمي S H O Sikandar Khan Chandio, Abdul Hakeem Jatoi ۽ اهلڪار Ahmed Khan Abro A P C chain machine ۾ زخمي هئڻ باوجود به زخمي شيرن وانگر جنگ جي ميدان ۾ ڄمي بيهي عوام امن قانون ۽ انسان دشمن ڏوهارين ۽ ان جي جديد هٿيارن آر 75 گنن يعني 10 ڇڪن جو مڙسي ۽ بهادري سان مقابلو ڪيو ۽ ڏوهارين کي پنهنجي مورچن مان ڇڙ وڇڙ ڪيو. زخمي ٿيڻ باوجود به اسپتال علاج لاء منتقلي وقت گاڏي ۾ سيٽ تي سڌو ويهڻ ۽ اسپتال ۾ دوران علاج مسڪرائي وڪٽري جو نشان ڏيکارڻ S H O Shabbirabad Sikandar Khan Chandio جي بهادري ۽ ارڏائي جي دليل آهي. رابطو ڪرڻ تي شهيد S H O Samandar Khan Chandio جي فرزند نوجوان پوليس آفيسر سڪندر خان چانڊيو جي ٽي اين ويب نيوز کي ٻڌايو ته اڄ اسپتال مان ڊسچارج ٿي ڳوٺ امڙ کان دعا وٺڻ ويندس ۽ انشاء الله ڏينهن ٻن ۾ S S P Kashmore Kandhkot Irfan Samoon جي اڳواڻي ۾ هلندڙ پوليس آپريشن ۾ پوليس ڪئمپ جوائن ڪندس. هن جو وڌيڪ چوڻ هو ته زخمي هجڻ باوجود به جنگ جي ميدان ۾ محاذ تي ڏوهارين خلاف وڙهندس. شهيد ٿيان يا غازي جيڪو الله کي منظور هوندو. هوڏانهن 5 ڏينهن اڳ ناپرڪوٽ جي ڪچي واري علائقي مان ڏوهارين هٿان اغوا ٿيل S H O Kashmore Gul Muhammad Mahar, police اهلڪار نبي داد منگي ۽ بورچي غلام سرور چاچڙ جي اغوا جو ڪيس سرڪار پاران خميسو ملڪ جي فرياد تي سردار تيغو خان تيغاڻي ۽ ان جي ڀائرن نثار احمد خان تيغاڻي ۽ اڪبر خان سميت تيغاڻي ۽ سبزوئي برادري جي 30 نامينيٽ ۽ ٽن نامعلوم ماڻهن خلاف قلم 365، 395 ۽ 324 تحت ڪرمپور ٿاڻي تي داخل ڪيو ويو آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽين ويب نيوز. تم سرخرو ہوگي تم جو ڪرو حوصلا جيتوگي تم سدا هي يي اپني دعا تم سرخرو هوگي تم جو ڪرو حوصلا جيتوگي تم سدا هي يي اپني دعا پر تم جيتو يا هارو سنو همين تم سي سرخرو هوگي تم جو ڪرو حوصلا جيتوگي تم سدا هي يي اپني دعا تم سرخرو هوگي تم جو ڪرو حوصلا جيتوگي تم سدا هي يي اپني دعا پر تم جيتو يا هارو سنو همين تم سي پيار هي. تم سرخرو هوگي تم جو ڪرو حوصلا جيتوگي تم سدا هي يي اپني دعا تم سرخرو هوگي تم جو ڪرو حوصلا جيتوگي تم سدا هي يي اپني دعا پر تم جيتو يا هارو سنو.